ادا اگر تاس آپ ءِ بدل 100 سال وفا ایں، اگر تو گنا بلوچ ءَ گوں مہر کنے تو گڑا بچار مہر ءِ بدل ءَ چکس ایں، آ گڑا یہ دنیا ءِ کیلکولیٹر ءَ حساب کرت نہ کناں۔ خاص کر مئے فطرت ءِ توکا اے مانے کہ جیسا دیس ویسا بھیس۔ ما ہمودا رویں، ہمودے بیئیں۔ مردمانا سرپد نہ کنیں کہ ما آیاں چی جتائیں۔ اے مئے توکا خاصیت اے، بلوچ ءِ توکا خاص کر ما دیتا۔ بلوچ ءِ توکا اصل ءَ بچارے شدت زیادہ ایں۔ اگر نفرت کن، سک شا نفرت کن، اگر مہر کن، سک مہر کن۔ نوں ہمے زیادتی لہتیں حوالہ تو پائدہ داں کہ آئی توکا سینٹیمنٹ استے یا انرجی استے۔ اگاں رد استعمال کنے یا غلط بی۔ اگاں برات ءَ وتی جنگا کپی و آئی نقصان دیگ لوٹی و تباہی مچائیں، بلے وا ترقی و دیمروی نیمگا رو۔ بلوچاں اصل پلیٹ فارم نیستے۔ مروچی تربت یونیورسٹی درتکا چچو جنک بچک ایم فل، پی ایچ ڈی کنگا ایں، وانگ تعلیمی اودا۔ اگاں پلیٹ فارم برسی، بلوچ وترا منائینت کن، وتی لبزانک ءِ دراہیں بہرانی توکا وترا ہوار کت کن، مان کت کن۔ سر، پلیٹ فارم درگیجگ بہ بی، پلیٹ فارم ءِ واستہ وت ہم گام چست کنگ بی۔ اگر ایدگہ قوماں اگاں ما بچاراں تو آیانا پلیٹ فارم ءِ واستہ کسانیں یک سیڑھیاں چہ یا برزا شتاں۔ بلے مئے توکا اے یک نزوری کہ ما ڈائریکٹ برزا روگ لوٹیں۔ ما اے چیز، یک پہلا اولی جو سیڑھی آئی ہے، ما وتی یک عزت ءِ خلاف سمجھی کہ ما چیا نا۔ تو منی خیال ءَ اے بھی مئے نزوری بلوچانی۔ نا، اصلا ہبر ایش نا کہ ما بلوچ ءَ شموچاں پیسر فلاسفری اندر ما ہر یک انسان سرپد بہ بئیں۔ بالکل۔ کہ بلوچ یک انسانے ہم استیں اے جہان ءِ تہا۔ بالکل۔ اور انسان ردی ہم کرت کن۔ ردی ہم کرت۔ انسان ءَ را نزوری ہم بوت کن۔ جی، جی۔ انسان ءِ تہا کمی ہم بوت کن نا۔ جی، جی۔ ما نفسیاتی مطالعہ کناں وہدے بلوچانی، ما صرف ہمے گپا جناں کہ بلوچ اے وڑا، اے وڑا، اے وڑا۔ جی، ما اے چیزا بچاراں کہ یہ جہان ایک ہیومن بینگ استیں نا۔ بالکل۔ تو بوت نہ کن کہ 100 درصد بلوچ کس شر بہ بیاں۔ اگاں 100 ءِ تہا 70 درصد ہم شر آں، تو یک مزنیں سوبمندی اے، مزنیں کامیابی اے۔ بالکل۔ دنیا دراہیں قوم لوٹاں، دنیا تیز بوتا، ہر کہ گوشی کہ من جپ بجنیں برزا بالا بہ بی۔ بالکل۔ یا منا لفٹ بزوراں، منا کٹ کاپی پیسٹ بکناں، ما برج خلیفہ برزا سر بہ بی۔